تیوگیں ملک ءَ مروچی 78می جشن آزادی ملی جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بوگ ءَ انت۔ روچ ءِ بندات توپانی سلامی ءَ گوں کنگ بوتگ۔ نماز فخر ءَ ملکی ترقی، یکجہتی، امن ءُ خوشحالی ءِ واستہ ہاسیں دعا لوٹگ بوتگ۔ جشن آزادی ءَ کراچی ءِ بانی پاکستان قائد اعظم محمد علی جناح ءِ مزار ءِ سرا گارڈ بدلی ءِ مراگش بوتگ۔ پاک بحریہ ءِ چاک چوبند کیڈٹس ءَ عزاداری گارڈ ءِ فرائض سنبھالتگ۔ گارڈ ءَ چار زالبول کیڈٹ ہم ہوار انت۔ یوم آزادی ءِ موہ ءِ سرا قوم ءَ مراد بات پیش کنان ءَ گوشتگ کہ اے روچ تحریک آزادی ءِ قائدین ءُ شہداء ءَ خراج عقیدت پیش کنگ ءِ روچ ایں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ معرکہ حق ءِ سوبمندی ءَ چہ آزادی ءِ وشی گیش کتگ، مسلح افواج ءَ دشمنانی غرور خاک ءَ ہوار کتگ ءُ قوم ءِ حوصلہ بلند کتگ۔ کوئٹہ ءَ 78می یوم آزادی ءِ موہ ءِ سرا صوبہ اسمبلی ءَ سبزہ زار پرچم کشائی ءِ وقار مراگش ءَ چہ گپ کنان ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ آزادی ءِ روچ مارا عظیم قربانی یات داں۔ مئے افواج ءَ ہما عزم ءَ گوں دشمن ءَ پروش داتگ، آ تیوگیں قوم ءِ واستہ فخر ءِ سبب انت۔ یوم آزادی پاکستان ءِ موہ ءَ اسپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی ءَ وتی کلوہ ءَ قوم ءَ مراد بات دیان ءَ گوشتگ کہ 14 اگست قربانی، اتحاد اور قومی عزم ءِ یاداں داں۔ آزادی مئے بزرگانی جہدیں ءُ قربانی ءَ چہ رستگ۔ قائد اعظم محمد علی جناح ءُ تحریک پاکستان ءِ درستیں راہشوناں خراج عقیدت پیش کت کنیں۔ یوم آزادی پاکستان موہ ءَ قوم ءَ ڈپٹی اسپیکر غزالہ گولہ ءَ مراد بات پیش کتگ ءُ گوشتگ کہ آزادی ءِ مروچی تاریخ ءِ سنہرا باب انت۔ 14 اگست مارا یکجہتی، قربانی ءُ عزم ءِ یات ءَ دنت۔ اے روچ ءَ بازیں شہید ءُ مجاہد ءِ قربانی ثمر انت۔ پاکستان مئے ایمان، اتحاد ءُ قربانی ءِ استعارہ انت۔ مارا اے نعمت ءِ حفاظت ءِ ہاترا ہرچ قربانی دئیگی انت۔ مروچی تیوگیں ملک ءَ جشن آزادی گوں جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بوگ ءَ انت۔ خضدار ءَ ڈپٹی کمشنر سیکرٹریٹ ءَ سبزہ زار پرچم کشائی ءِ مراگش برجم بوتگ۔ تقریب ءَ ڈی I جی قلات، رینج کمشنر قلات ڈویژن، ڈی سی خضدار، کمانڈنٹ قلات اسکاؤٹ، سول سوسائٹی ءِ نمائندگانی مزنیں کچے ءَ شرکت کنان ءَ پرچم ءَ سلامی پیش کتگ ءُ سالگرہ کیک کاٹتگ۔ تیوگیں ملک ءِ وڑا بلوچستان ءِ ضلع جعفر آباد ءَ ہم معرکہ حق ءِ جشن آزادی ءِ موہ ءَ پرچم کشائی مراگش برجم دارگ بوتگ۔ ڈپٹی کمشنر جعفر آباد خالد خان ءَ دگہ افسراں ہمراہ پرچم کشائی کتگ۔ پولیس ءِ چاک چوبند دستہ قومی پرچم ءَ سلامی داتگ۔ معرکہ حق ءِ فتح ءِ سرا ٹیبلو ءُ ملی نغمہ پیش کنگ بوتگ ءُ وطن ءَ چہ محبت درشان کنگ بوتگ۔ کوئٹہ ءَ چہلم حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ءِ موہ ءَ موبائل فون سروس بند کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ ردا 15 اگست ءَ کوئٹہ ءِ جتائیں دمگاں موبائل سروس بند بیت۔ محکمہ داخلہ بلوچستان ءَ اے ہم گوشتگ کہ موبائل فون سروس 15 اگست ءَ صبح 9 بجہ چہ شپ ءِ 8 بجہ داں بند بیت۔ موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا پیسر ءَ چہ بندش جنگ بوتگ۔